السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو HKTV 70۔ تے اڄ میں احسان پور واسطے وݙی خوشخبری گھن تے آیاں۔ احسان پور دے مشہور و معروف دکان ڄام کلاتھ ہاؤس تے فل ورائٹی ملسی انشاءاللہ۔ پجامہ، کرتی، مثلاً VIP توں VIP design, جیڑھے تہاکوں رحیم یار خان ونڄݨا پوندا ہا یا کہیں ٻئے شہر ونڄݨا پوندا تے او چیزاں گھنݨیاں پوندیاں ہن، اوہے چیزاں تہاݙے اپݨے شہر احسان پور دے وچ ملسن۔ تے اے جتنے ڈیزائن وی تساں ساݙی ویڈیو ݙیکھسو، اے جیڑھا ڈیزائن ضرورت ہوئے، سویرے وزٹ کرو احسان پور، آؤ ڄام کلاتھ ہاؤس تے، آ تے اپݨی پسند دی کرتی، جو چیز تہاکوں پسند آوے، او چیز گھن تے ونڄو۔ آن لائن وی کوئی بھرا اساں توں اے چیز منگاوݨ چاہے تاں اوندا سکرین شاٹ ݙیسے تے انشاءاللہ قیمت بالکل معقول ہوسے تے چیز اونکوں ڈیلیور تھی ویسے۔ جتھاں اوندی پہنچ، جیڑھا ایڈریس ݙیسے اوندے تے انشاءاللہ او چیز اوندے پہنچ ویسے، کیش آن ڈیلیوری ہوسے۔ تے باقی بھرا کہیں کوں احسان پور دے وچ ڄام کلاتھ ہاؤس تے آوے، جتنیاں اے کرتیاں نظردیاں پئین تہاکوں، اے ساریاں تہاکوں مل ویسن۔ کہیں ڈیزائن، جیڑھا ڈیزائن دے وچ آندے پئین تصویراں دے وچ، جیڑھی ویڈیو چلدی پئی ہے، ایندی ہر چیز تہاکوں مل ویسے انشاءاللہ۔ صرف ناں یاد رکھݨا ہے، ڄام کلاتھ ہاؤس احسان پور دے وچ تشریف گھن آؤ تے اپݨی من پسند دی چیز گھن تے ونڄو، کیونکہ ڄام کلاتھ ہاؤس انشاءاللہ کم توں کم ریٹ جتنا وی تھیسے، بالکل معقول ریٹ ہوسے، تھوڑے مارجن تے ݙیسن تے تہاکوں مزہ آمسے۔ چیز وی گھنسو، چیز وی اچھی ہوسے، کپڑا وی اچھا ہوسے۔ تاں اڄ وی میں دا وزٹ کرو تہاݙے اپݨے شہر احسان پور دے وچ، ٻہوں وݙی خوشخبری ہے، کیونکہ تہاکوں ٻاہر رحیم یار خان یا شیخ وان یا ایسے کافی شہریں ونڄݨا پئے ویندا اے چیزاں گھنݨ واسطے۔ اوہے چیزاں تہاکوں ہݨ گھر وچ ملسن۔ تساں مہربانی کریسو، HKTV 70 کوں سبسکرائب کریسو، گھنٹی دا بٹن ضرور دٻیسو۔